Bismillah ar-Rahman ar-Rahim. خبرنگاران عزیز و اصحاب محترم رسانه ایرانی، با توجه به اینکه من یک مصاحبه مطبوعاتی ویژه برای دوستان ایرانی خواهم داشت، با پوزش و اجازه از شما چند کلمه به انگلیسی صحبت خواهم کرد، یکی دو تا سوال جواب خواهم داد، چون در این محل مصاحبه‌های متفاوتی وجود داره، ولی اجازه بدین در همین فرصت از همه مردم خوب ایران و از همه شما دوستان عزیز تشکر کنم. Good evening, ladies and gentlemen. Let me again thank you all for having followed our work. We've done significant work. If we look back at recent history, and if we succeed, we've taken a major step, but we're still some time away from reaching where we want to be. If we succeed, this would be one of the few cases where an issue is resolved through diplomatic means, an issue of significance. And that would require an approach that would concentrate on a non-zero-sum outcome, a win-win outcome. And that was my country's approach to this from the very beginning. We appreciate the work that every delegation has put to this. We have done significant work. We have made achievements. We have made progress. We have decided to take steps for a period of time to assure anybody who had concern, which we thought those concerns were misplaced anyway, that our program is exclusively peaceful, has always been and will always remain exclusively peaceful. None of those measures include closing any of our facilities. The proud people of Iran would never accept that. Our facilities will continue. We will continue enriching. We will continue research and development. Our heavy water reactor will be modernized, and we will continue the Fordow facility. We will have, as you will hear, centrifuges installed in Fordow, but not enriching. We will remain committed to the agreement, and we will not enrich in Fordow. We will continue, we will focus our enrichment in Natanz, and we will do other activities while keeping our centrifuges in Fordow for a time that we have agreed. At the same time, all Security Council resolutions will be terminated. All U.S. nuclear-related secondary sanctions, as well as EU sanctions, will be terminated, while the term of art for each case may be terminate implementation or cease implementation or terminate application, whatever the word may be, so that people will not get into trouble with their legal institutions. But the effect of which would be, when we implement our measures, there won't be no sanctions against the Islamic Republic of Iran. And that, I think, would be a major step forward. We have stopped a cycle that was not in the interest of anybody, not in the interest of non-proliferation, and not in the interest of anybody, to one that will, in fact, be a gain for all parties concerned. And I hope that at the end of this process, we will all show that through dialogue and engagement with dignity, we can, in fact, resolve problems, open new horizons, and move forward. Thank you very much. Now, I guess I get two questions in English, and I hope I will answer the questions in Farsi in my other press conference. Mr. Samadi, please present yourself. Bismillah ar-Rahman ar-Rahim. I'm Dr. Samadi. I'm از خبرگزاری صدا و سیمای جمهوری اسلامی ایران. سوالی که هستش امروز به هر حال شما کار بزرگی رو انجام دادید. شاهد بودیم که خیلی سخت و بسیار طولانی بود کارها.
ممکن استش که تفسیرهای متفاوتی در خصوص این راه حل هایی که بر سرش تفاهم شده بشه در جاهای مختلف در همه طرف ها. آیا برای این هم فکری کردید یا نه؟ متشکرم. ترجمه هم؟ Do we have interpretation from English to Farsi or Farsi to English? If I may, I, because the question has been asked by one of my compatriots, may I request the indulgence of our non-Persian speaking friends and members of media here to respond in Farsi. اونجه که امروز به عنوان راه حل‌های متفاوت برای رسیدن به توافق جامع یعنی برنامه جامع اقدام مشترک برای توافق قرار گرفت، در واقع بر اساس یک دیدگاه مبتنی بر بازی برد برد در روابط بین الملل هست، دیدگاهی که بر اساس اون کلیه تحریم‌ها علیه جمهوری اسلامی ایران که از دیدگاه ما غیر عادلانه بوده پایان خواهد یافت، همزمان برنامه هسته‌ای ایران ادامه پیدا می‌کنه، اما اقداماتی رو برای ایجاد اطمینان در سطح بین المللی انجام خواهیم داد. چارچوب کلی مورد توافق ما برای برنامه‌هایی که از سوی جمهوری اسلامی انجام خواهد گرفت این است که ما در نتنز با تعدادی سانترفیوژ غنی‌سازی رو ادامه خواهیم داد و تعدادی سانترفیوژ نزدیک به 1000 یا بیش از 1000 سانترفیوژ در فردو ادامه خواهد یافت بدون اینکه به کار غنی‌سازی بپردازند. این سانترفیوژ ها ممکنه از اونها برای تولید ایزوتوپ های پایدار استفاده بشه یا برای سایر استفاده های صلح‌آمیز و از اون محل از فردو برای استفاده های صلح‌آمیز من جمله تحقیق و توسعه در حوزه‌های پیشرفته فیزیک هسته‌ای و سایر حوزه‌های فناوری با همکاری بین‌المللی استفاده خواهد شد. راکتور عراق آب سنگین باقی خواهد ماند. راکتور آب سنگین عراق رو با توجه به آخرین پیشرفت‌های فناوری بازطراحی و بازسازی خواهیم کرد و در این روند کشورهای مختلف از اعضای 5 به اضافه 1 و خارج از 5 به اضافه 1 همراه ما در این روند حضور خواهند داشت و در پیشرفت فناوری کشور ما کمک خواهد شد. در حوزه‌های دیگر من جمله حوزه تولید سوخت، تولید سوخت نیروگاهی فعالیت‌ها و همکاری‌های بین‌المللی ادامه خواهد یافت و همینطور در سایر حوزه ها من جمله در حوزه ساخت نیروگاه و ساخت راکتورهای تحقیقاتی همکاری با ایران آغاز خواهد شد. اینها حوزه هایی است که در گذشته جامعه بین المللی در ورود به این حوزه های همکاری با ایران تردید و خودداری داشت. در سایر موارد همونطور که در بحث های قبلی عرض کردم کلیه تحریم هایی که اتحادیه اروپا و ایالات متحده علیه جمهوری اسلامی ایران برای ادامه برنامه هسته‌ای تعیین کردند لغو خواهد شد بر اساس روش‌هایی که هر یک از اینها در چارچوب مقررات داخلیشون دارن و من بارها گفتم که در این زمینه ما به تعهد دولت‌ها به عنوان نماینده قانونی کشورها در جامعه بین‌المللی توجه می‌کنیم و به روش‌های داخلی اونها اعتنایی نداریم. کلیه قطعنامه های شورای امنیت لغو خواهند شد و این یک دستاورد بسیار بزرگ برای تلاش های جمهوری اسلامی و به نظر من برای تلاش های جهانی است، چون این قطعنامه ها در واقع کمکی به حل مشکل نمی کردند. در برخی زمینه ها هنوز نیاز هست در ظرف 3 ماه آینده گفتگو بکنیم تا جزئیات رو مورد توافق قرار بدیم که به همین دلیل هم بود که بعضی نکاتی که در متن وجود داشت با برخی ابهامات یا نکات کلی مواجه بود، اما در مورد موضوعات اساسی توافق شده. در مورد سوالی که فرمودید، طبیعی است که همه
شرکت کنندگان در این مذاکرات بر اساس نیازهای داخلی خودشون روایت‌هایی را از اونچه که اتفاق افتاده مطرح خواهند کرد. اما اونچه که مهمه اینه که ما با جدیت و با شجاعت و بر اساس اونچه مقام معظم رهبری به عنوان نرمش قهرمانانه مطرح کردند، تمام تلاشمون رو در ظرف 3 ماه آینده ادامه خواهیم داد که توافق نهایی که تنها توافق ما خواهد بود، هیچ توافقی جز توافقی که در پایان این مذاکرات صورت خواهد گرفت صورت نمیگیره، توافق نهایی که تنها توافق ما خواهد بود بر اساس منافع و نیازهای مردم ایران انجام بشه و به تایید شورای امنیت برسه و اجرا بشه. من اینجا یک نکته رو برای اطلاع مردم خوبمون عرض میکنم و اون این که ما تا 3 ماه آینده باید مذاکره بکنیم، تدوین بکنیم متن رو و امیدواریم، البته هیچ چیز قطعی نیست، اما امیدواریم با حمایت‌های شما مردم خوب و با هدایت ریاست محترم جمهوری و با همکاری تمامی دست‌اندرکاران در این مذاکره، و اینجا من ضرورت می‌دانم از برادر بزرگوارم جناب آقای دکتر صالحی ریاست محترم و دانشمند سازمان انرژی اتمی برای کمک‌هایی که خودشون و همکارانشون در این روند به ما کردند، و همینطور از دوستانی که در گذشته چه در وزارت خارجه، چه در شورای عالی امنیت ملی و چه در سازمان انرژی هسته‌ای اتمی برای پیشبرد این هدف ملی کار کردند سپاسگزاری کنم. یک بار دیگه از همه دوستان به ویژه از مقام معظم رهبری که همواره ما رو مورد حمایت خودشون قرار دادن، و از ریاست محترم جمهوری که شجاعانه از فرزندان این کشور و انقلاب در مذاکرات هسته‌ای حمایت کردن سپاسگزاری میکنم. I apologize for being a bit long-winded, but I had to say something to the Iranian people.